کوئی نور ایرا ارا والٹے میں اول دا کے دا دنیا نا کلان زیاد قیمتین گا ایرائے ارٹمی کو دا کے دا تاریخی اوالیٹیم اہمیت تخک بعض محققین تا مطابق دا ہزارہ سالات ہے دریافت مسنے دانا باروٹ دام خیال رے کہ دا مختلف بادشاہ اور فرمان روات تو مرسا سلطان علاؤالدین خلجیز کا سرمس پاننگ دا مرے کہ دا مغل بادشاہ شاہ جان نا ملکیت دی بس تو بعضا تا دا خیالے کہ دا ایران نا نادر شاہ ملا دا کا بیدس پاننگ نا مطابق دا قیمتی ایرا 1937 برطانیہ نا ملکنا تاجٹی شاغنگا اینو نا دورٹی مختلف ملکاک دا نایاب انگا ایرانا ملکیت نا دعوے دارو دا وقتا دا ایرا برطانیہ نا ملکیت اٹھیے داڑے دائی تے میں کہ را وقتا کوئی نور ایرا بادشاہ تے ملانے توفک داڑا فخر کرینو اور دادے تینا تاجنا اس سے جوڑانو داڑان دانا اہمیت سماتمک کہ دا خدر و اہم ایرا سے ولننا مقصد کوئی نور ایرانا اہمیت عید کرننگف بلکہ دا پاننگے کہ پو مننگ یعنی آگائی کوئی نور ایرا غان زیادہ اہمیں کوئی نور ایرا امو بندغاتکن کوئی نور ایرائے ارا کے دانا قدر و قیمت پو مرے رہے نا پوئنگا بندغاتکن دا ایلو ٹکاتے امبارو اسے ٹک کسی پاننگ نا مقصد دادے کے چاہے زندگی نا ارا میدان یا ارا پہلو مرے امو بندغات کامیابی ملک ارا کے گڑاتا اہمیت پو مرے رہے انداوڑ امو بندغاکتے نا منزلہ سر مرے رہے اراف کے راستنگا کسرات پو مرے رہے نا پوئنگا بندغا کسرتے ٹی گم مرے رہے